السلام عليكم ومرحبا بكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير على خير وبصحه جيده ان شاء الله. اليوم وصفه جديده، فيديو جديد. اليوم الكرعين بالحمص. تشهيتو وبغيت نتقاسم معكم هذه الوصفه، نتمنى حتى نتوما تعجبكم. غادي نخليكم مع طريقه وان شاء الله تبعوا معايا الفيديو باش تشوفوا خطوة بخطوة حتى نصاوبوا هاد الكرعين بالحمص. Bonjour à tous et à toutes, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vous propose la recette du pied de veau au pois chiche. Donc, j'ai pris pour une famille, donc 7 à 10 personnes, un pied de veau. Donc, demandez au boucher de vous couper tout ça. Ensuite, j'ai à peu près 300 grammes de pois chiches. Les épices, j'ai le gingembre, le curcuma, le cumin plutôt, le curcuma, le cumin, le sel et ras el hanout. Une cuillère de chaque, l'huile d'olive, 300 grammes de pois chiches, on l'a dit. Ensuite, 2 oignons, des gousses d'ail. Là, j'ai un navet. Là, j'ai le gingembre frais et un piment fort. دونك كما راكم تشوفوا معايا المقادير بساط. عندي الرجل نتاع العجل، يعني البشري هو اللي يقطعها لكم كما راكم تشوفوا مقطعه هكا. عندي على حسب 300 غرام نتاع الحمص. قلت لكم يعني هاد الاكله على حسب 7 حتى 10 تاع الاشخاص. الا نتوما قليل ديروا يعني تقسموا، ولكن الطريقه تبقى هي يعني كما راه نوري لكم. هذه هي الطريقه. هنا عندي القزبر والمعدنوس، درتهم في الروبو، زدت عليهم البصله وزدت عليهم دوك 3 ريسان تاع الثوم وغادي نطحنهم. Donc dans mon mixeur, j'ai mis le persil, la coriandre, un oignon si c'est un gros, 2 si c'est des petits. Ensuite 3-4 gousses d'ail. Et puis on va mixer tout ça. En parallèle, je vais mettre les pieds de veau dans la cocotte. Donc il faudrait obliger un autocuiseur pour que ça cuise. Donc j'ai mis l'huile d'olive, à peu près 2 bonnes cuillères d'huile d'olive. Et je rajoute les épices, c'est-à-dire le curcuma, le sel, le gingembre. Et puis j'ai mis une petite cuillère de ras el hanout. هنا في كوكوت، ضروري خصكم كوكوت حقاش هما يطولوا في الطياب. درت على حساب واحد 2 معالق ديال زيت الزيتون، ودرت لهم التوابل. درت الكمون، درت معلقه تاع راس الحانوت، درت شويه الكركم البلدي وشويه الملح صافي. وهنا راني طحنت هذاك القزبر والمعدنوس والبصله والثوم كاع في خطره، وغادي نكبهم هكا كما راكم تشوفوا فوقهم، وغادي نردهم يتقلاو يعني مع داك القزبر والمعدنوس والثوم وكل شيء تحلوا يعني شويه في دوك مع دوك التوابل. Donc j'ai mixé le persil, la coriandre, les oignons et les gousses d'ail que je verse directement sur mes pieds de veau, et je vais mettre tout ça sur feu moyen. دونك من بعد ما درت لهم هذاك يعني داك الخليط ديالي، غادي نردهم فوق البوطه يتبخوا يعني يتقلاو وممتو يتبخوا شويه في الاول. غنزيد نحك عليه شويه جنجبير، سمحوا لي ما قلتها لكمش. je râpe un peu de gingembre frais. Bon, ça reste facultatif, mais il est préférable de cuisiner surtout en cette période du Covid avec tout ce qui est frais, le curcuma frais et le gingembre frais. C'est efficace pour tout ce qui est tout ce qui est microbes, virus actuel.
فوالا كما راك تشوفوا من بعد ما خلطت هذاك القزبر والمعدنوس وداكشي كامل غادي نردو يتقلى كما قلت لكم. فوالا من بعد ما يعني خليته يتقلى مزيان فوق البوطه كما راكم تشوفوها راه تقلى على حسب واحد 10 دقائق هكا هو يتقلى مزيان وصافي. غادي نزيد عليه مباشر الماء البارد والحمص ديالي. Donc après l'avoir laissé au moins 10 minutes sur feu moyen, donc sur feu moyen bien sûr, je rajouterai à peu près 1,5 litre d'eau. Ce qu'il faut c'est couvrir les pieds de veau. Il faut plus pour vous donner une astuce, en fait ce qu'il faut c'est couvrir les pieds. Il faudrait les couvrir complètement comme ceci. كما راكم تشوفوا معايا من بعد ما قليتهم مزيان جبت الماء بارد مباشر على حسب لتر ونص. المهم باش تعرفوا خصكم تغطيو داك الرجلين ما يبقاوش يبانوا، خصكم تغطيوهم. وغادي نزيد لهذيك اللفته المره. Je rajoute le navet et le piment fort, donc ça reste un choix. Si vous aimez pas le piquant, ne le mettez pas. المهم درت ديك الفلفله الحاره، الا ما تبغوش الحار ما ديروش، مي فريمون كيعطي المذاق رائع. الحار هو اللي كيعطي واحد المذاق في الاكل فريمون بنين. مي الا ما يعجبكمش الحار ما ديروش. وزدت الحمص، يعني الحمص خصكم ديروه في الماء بارد باش يطيب لكم مزيان، سينو ما غاديش يطيب لكم مليح. Ensuite j'ai mis le pois chiche, donc le pois chiche dans l'eau froide, sinon ça va pas être cuit comme il le faut. J'ai mis voilà, je remets tout ça à cuire. Donc je remets à cuire et une fois que c'est cuit là, j'ai laissé cuire au moins une trentaine de minutes et là j'ouvre pour vérifier et je vois que c'est cuit. Donc si vous voyez que c'est pas assez cuit, vous le remettez à cuire. Et le secret pour que le pied de veau cuisse, qu'il soit très tendre, et il faudrait mettre à peu près 2 ou 3 noix, vous savez le noyau des dattes, et ça cuit super bien. دونك فوالا درنا. المهم خليتهم يطيبوا على حسب واحد 30 دقيقه حتى ل 35 دقيقه. درت واحد 2 علفات نتاع التمر باش يطيبوا لكم مزيان. خصكم ديروا واحد 2 علفات نتاع التمر وغادي تجي لكم المرقه نتاعكم بنينه. حيدوهم من بعد، يعني كي طيبوا صافي حيدوهم، ما كتبقاوش تنساوهم تما لداخل، حيدوهم وغير باش يطيبوا لكم دوك الرجلين ويجيو راتبين وبنان. نتمنى تعجبكم الوصفه نتاع اليوم، واذا عجبتكم ما تنساوش لي بارطاج لي لايك، وان شاء الله نقول لكم على بروشين فيديو. واللي مازال ما تشترك عندي نقولها مرحبا والف مرحبا، تشتركي وتفعلي الجرس باش يوصلك كل جديد ان شاء الله. Donc on arrive à la fin. Voici donc notre repas, le voici. J'espère que cette recette vous aura plu. Et puis si vous aimez, n'oubliez pas de liker, de partager un maximum.